بسم الله الرحمن الرحيم دوستو السلام عليڪم دوستو اڄ ڪلهه اڄ مان توهان کي سسئي جا بيت ته ٻه ٽي ٻڌائي ڇڏيا آهن ڪافي سارا پر هاڻي اصل ۾ سسئي جيڪا آهي سا ٻانڀڻ گهراڻي ۾ پيدا ٿيل هئي سڪيل جي ڌيء هئي ۽ ان جي جنهن مهل نجوم نجوم هڻي ان کي ٻڌايو ته ڀائي لکيو جيڪو آهي سو مسلمان سان ٿيندو ته هو جيڪو ٻانڀڻ هو ان اهو پنهنجي پنچائت جو چڱو مڙس هيو ان کي جيڪو آهي سو سڀني چيو ته بابا هي ته هاڻي ڪم خراب ٿيندو ڏاڍو سو ان کي جيڪو آهي سو هاڻي ئي هن مهل ئي درياء شاهه جي حوالي ڪري ڇڏيوس. پوء ان کي پيتيء ۾ بند ڪري درياء بادشاهه جي حوالي ڪين. پوء اها پيتي لڙندي لڙندي ڀنڀور شهر ۾ اچي پهتي. اتي محمد نالي کٽرياڻ هوندو هو. کٽري جيڪو ڪپڙا ڌوئندو هو. ان جا ٻيا ملازم وغيره به گهڻا هيا. ان کي پاڻ اولاد ڪونه هو. پوء هيء ڌيء ڇوڪري اچي ان کي ڏنن. پوء اها جيڪو آهي سو سسئي ان جي لاء جيڪو آهي سو شروع ۾ لڙندي آئي ته پوء ان ۾ جيڪو آهي سو ٻانڀڻن هن کي پنهنجو ٻانڀڻياڻي هئي اصل ۾ ذات جي پوء جنهن مهل بلوچن سان هن جو سڱ ٿئي پيو ته انهن بلوچن اعتراض پهريان اهو ڪيو ته بابا هي ته تون ته ٻانڀڻ تون ته جيڪو آهي سو آهين کٽياڻي ڌوٻياڻي ۽ اسان جيڪو آهي سو ڄام آهيون آري ڄام جو اولاد آهيون ڄام آهيون ڄام هتان جا جيڪي آهن سي حاڪم هوندا هئا ڄام جيڪا آهي قبيلو اهو حاڪم قبيلو آهي جن بلوچستان ۾ سو اسان جو سڱ توسان ڪونه ٿيندو ته پوء انهن کي جيڪو آهي سو سسئي اهو ٻڌائي ٿي پنهنجو سور ته اهو توهان به ٻڌو. سرجس تان سور، او سامائي ته سک ويا، او اهي ٻئي پور، او مون نماڻي نصيب ٿيا. او ٻولي منهنجي الله ٻولي منهنجي ٻانڀياڻي الله او ناهيان خان کٽياڻي ٻولي منهنجي او ٻولي منهنجي الله ٻولي منهنجي او ٻولي منهنجي ٻانڀياڻي الله او ناهيان خان کٽياڻي ٻولي منهنجي الله او اديون شاهه لطيف چوي، او مون سان مرشد ٿيندم ساڻي الا، او ناهيان خان کٽياڻي ٻولي منهنجي، او ٻولي منهنجي الا ٻولي منهنجي ٻانڀياڻي ميان. او نايان خان کٽياڻي ٻولي منهنجي الله هو. دوستو توهان کي ڪيئن لڳي هيء وائي شاهه لطيف جي علڻ فقير ۽ ثمر سرمد سنڌيء ڳائي پنهنجي اهي ته هاڻي وڏا بادشاهه ڳائڻا هيا مڙئي اسان به جهونڪاري توهان کي به روح نه ريڌو ٻڌائي ورتو اٿئون اميد توهان کي پسند ايندو. جي سٺي لڳيو ته توهان شيئر ڪيو لائڪ ڪيو فالو ڪيو پيج منهنجو توهان جا لک قرب الله حافظ.